ما عندكش سكر ولا قلب ولا ما فيك اوكين مالادي؟ لا ما كيش مليحه تي با اوبليجي ها. نو لا ما كيش مليحه ما تخافي حتى من واحد. لا لا خلاص كي حابه. تفضل شيخ على بركه الله. احضر باذن الله وتكلم. احضر باذن الله وتكلم باذن الله. باذن الله. ان شيخ الله احمد سيبتلك. سوداني نشاهد واياك روبورتاج اعد خصيصا لهذا الموضوع. رجع عقلها. بعد الروبورتاج خف كملها. ايديها. عندك ثقه رجع عقلها. اسمح لي الشيخ. احضر باذن الله. احضر باذن الله وتكلم. وتكلم. الله اكبر الله اكبر. اشهد ان لا اله الا الله. اشهد ان محمدا الشيخ احمد سوداني. شيخ كملها في المنزل. كملها في المنزل اذا يا كنت شيخ. مسلم شاهد. كملها في المنزل انت اللي قلتي. اشهد ان لا اله الا الله. اشهد ان محمدا رسول الله. C'est toi que tu m'as provoqué, c'est pas moi. لماذا دخلت في هذا الجسد؟ C'est toi que tu m'as لكم provoqué. عالمكم ولنا عالمنا. شيخ قول له يخرج من جهه اخرى ماذا بك الله يخليك. تكلم معي. شيخ وقت شاهد. البرنامج انتهى. سكتي وقت البرنامج انتهى انتيا. صديقتي يا انسه. ما لست صديقتك. خرجه من بعد ساهل. Je veux parler avec elle, cette fille. إذا كنت شايف فيها سحر أو حسد اديه روح أحمل الخير Je خيري. comprends rien. Tu dis quoi, toi? Je veux parler avec cette fille. تكلم معها. انا إيه حاب يتكلم معاك. ما يتكلم لا ما عنده حتى هضره انا معايا يهضر معاه هذيك اللي جابته انا ما يهضرش انا معايا. Elle dit quoi? Je dis je veux pas que tu parles avec moi. Mais pourquoi, ma fille? Je suis pas ta fille, je suis pas ta fille, c'est quoi ce... Laisse-moi partir s'il te plaît parce que là... J'ai envie de parler avec toi. Pourquoi sa voix elle est comme ça? Je comprends pas. علاش la voix تاعها تبدلت هكا؟ Qu'est-ce qui se passe? اللي ساكن فيها جن ذكر. Dis-lui qu'il me quitte. Dis-lui qu'il me laisse, s'il te plaît, ma fille. Vous me parlez à moi? Ouais. Dis-lui qu'il me laisse. Partir. شو يقول؟ قال لك خليه يروح. خليك تروح بشرط تدي السحر تاعك وتروح. قول له بشرط يخلي السحر تاعه يدي السحر تاعه ويروح. Laissez votre sort et partez. Qui? Vous. Je peux pas partir. J'ai envie d'écouter une chanson en français. En anglais, j'aime pas la langue arabe. قال لك الشيخ غني له انت بالروميه. والعياذ بالله. ايما الشيخ وقت الحصه. Ferme ta gueule. الشيخ وقت خلف العرس الحصه Dis à cette خلاص. fille de fermer sa gueule, s'il te plaît. قول له دخل في حفل غنائي. Dis à elle, s'il te plaît, ma fille. قال لك بلاي فمك. Je fais de match. قول له دخل في عرس. قول له دخل في حفل. Vous êtes rentré dans un mariage. Oui, son mariage. Je peux faire du mal ici. وشنو الشرط تاعه باه يخرج؟ Dis-lui que je peux faire du mal ici. قال لك يقدر يأذينا هنا يقدر يدير حاجه ماشي مليحه. لا ما شربتوش الماء. ما شربش الماء هذه. ما شربش الماء. انا ما شربوش الماء. بسم الله. تأذي حتى واحد في البلاطو. ما تأذي حتى واحد هنا. Dis-lui qu'il me fait pas de mal, s'il te plaît. Dis-lui qu'il me fait pas de mal. شو يقول؟ شو يقول؟ ما تأذيش Dis-lui, sinon je te fais de mal ici. ما تأذيش. قال لك votre condition c'est quoi pour sortir d'ici? C'est toi. Je sors de ce corps, je rentre dans ton corps. J'ai pas de place. C'est... تكلم معاه. شيخ كيفاش نديرو درك؟ تكلم معاه نحاول نوصل Je رسالة. te signe, je viens avec toi. Oh merde. قول له الشرط تاعك باه تخرج. Votre condition pour sortir. Vous êtes chanteuse, ma fille? Dis-moi. الشيخ نقدر نهضر معاه يسمعني نهضر انا راه يهضر معايا. Oui, je parle avec toi, la seule qui comprend le français ici. Vous êtes chanteuse? Oui, je le suis. Tu as un peu tes problèmes? Ouais, j'ai toujours eu de problèmes moi. Gueule, que tu fermes sa gueule, s'il te plaît. اسكتي ولا خرجوها علينا. S'il te plaît, ma fille. الحوار معاه ما نقدرش الشيخ الله يحفظك خرجوها ولا خليني نمشي انا في حالي. Si tu pars, je viens avec toi. وين
تجي معايا. Ouais. Je sors de ce corps. وهذيك اللي Je rentre dans ton corps. يا با مويان، ما كاش كيفاش يسكت يهضر بالعقل. بسم Je الله. viens dans ton corps. خلونا نكمل. Ici à Alger بها تلمسان. اعطيني حوايج فيها، اعطيني حوايج فيها. Je vais te نمشي d'écouter نمشي ça. خليني نمشي في قلقني. Tu sors, je viens avec toi. Tu sors, je viens avec toi. Il peut rien شنو faire. الشر تاعو؟ شنو الشر تاعو؟ Il peut pas communiquer avec moi. Il peut pas communiquer avec moi, donc il peut rien faire. عاونيني يا اسف. قرا القرآن. تمام، ماشي جيت باش تقرا قرآن، قرا القرآن. نحوس الشر تاعو شنو هي؟ الشر بابا تاعو حب يدخل فيا، قرا القرآن، حاقلوا بين باباه. شيخ انا من فضلك الله اكبر الله اكبر. الحصة. اشهد ان لا اله الا الله اشهد ان محمدا رسول الله. مش حصه كيما هذه تبهدلوا قاعدين مسؤول عليها. انا مسؤول على حياتها دوك. انا هاي يا اختي. ماشي اختك انا، على خاطر انت اللي جبتيهم. علاش تفرسي عليها باش يرقيها؟ يرقيها هنايا، يرقيها برا ولا ما كنا عارفه حابين انايا. الخير. قول له ما يهضرش معايا، ماذا بيك؟ قلت شنكوني توا. تعرفيني. انت راجل زين تعرفيني. ما عرفكش ومانيش حابه انا اعرفك. لا غير تعرفيني. عارف بنتك. وشفتيني. شفتيني في منامك. ما انا ما نومش ديجا. تنومي انت يا ما راجل. نومش انا. العباد كاع ما نومهمش. ماشي عبدنا جن. جن خطره جاك للمسان. جبد لك السلاح. ضربتي لانيماتريس من الاردنيه بكاسمه. برافو. خسرت لي النية درك. وانت راقي؟ بعدا تعرف يمشي درك. لا تبهدي لك كحلة. كل عام. انا قلت لهم ندخل في مجال التوعيه. يعني هذه كما راك التوعيه معليش نوعوا الانسان بل طريقه الرقيه ولا كذا. صح يفو با ندخلوا في هذا المجال تاع الجنون، لانه مجال غامض. انا بديت تخربت الجنون لانه موجود معنا في كل مكان هذا الجن. وهذا الجن يعني كي تبدا تهضر معاه قد يخرج في اي لحظه. برافو. صح قولي برك بلي انت ماشي امام باش جو مو بيرمي. الله يخليك. كوميديان. الله ما تحشمي وجه الشر. شوفوا لي بيبليك ديالك، لي فان ديالك. نقول لكم صحة رمضانكم، كل عام وانتم بخير، وان شاء الله ما شبعناش بخصو تبهديلات العام. وميرسي بوكو والشروق. يا سلام.